с тобой. И он со мной угрожает, и мне угрожает ножом прям. Вот там нож. Я, если хотите, там есть отпечаток пальца даже, все. Вот это найти, все. Прям сейчас уберите его. Что там доказать? Или что-то будет. Почему ничего не вдруг? Потому что она слишком много вдруг. У меня все есть. У меня есть. Потише оба. Документы есть? Нет, ничего. Девушка, сядьте, пожалуйста. У вас документы есть? наркоманд бароси худаш бо мрид дора, мухлис дора, бо пштивон дора. تاکید میکنم بچه های خوش زنگیر تاکید میکنم خواه آینده فرزنداتون با آداب شود، با حیا شود، خواه که زنهاتون براتون وفادار و با آداب شود. دخترای با حیا و با عفت بزنی گیرید. دخترایی که سر لوج میگردن کرتی آستین کلتی میپوشن اونها رو بزنی نگیرید، زیرا که باید نمیتوند برای فرزند خیلی پستاف چیکاریم، خیلی اینم خیلی بچه‌کوی و خیلی مرد بچه‌ها رو میبرن برادرها نگاه کنین دای بچه‌ها بچه شما نمیترسین قطعا میرین یک سبحان الله یا خوخز Короче, хрен خریدیم ندونم استفش کردی یا نرکمند حرامی آقی پدر ایوخیه ای بچه با از پیشی نمی خیلی بود از پیشی نمیاد توبه کم خدو مرد بچه زن که استادش غر است، مادری که بر خودش حیا ندارد، مادری که بر خودش شرمنتی بودنش نمیداند، مادری بر خودش. السلام علیکم برادرای عزیز، امیدوارم که خوب هستین، سوق سلامت هستین. دیگه نمیدونم مایک جوش گپ زنم چه خیلی گپ زنم. برادرای عزیز سبحان الله این جای خندش نیست، یک خیلی بگم جای توبه، جای توبه کم خدا نگاه کرد ترسیکچش تا نمیجشه اینمی خرک دنبه دوره و دنبهش فخر میکنه میگرده رنگ خوگه رنگی خوگ خیلی بچه ها که توجی که من نمیدون فیرودش کرده با برده پستایش که خیلی که از دهن یعنی برادر بشنوین این نخدش بشنوین بعدا نگاه کنیم برادر عزیز این خوگچه قطعه این پدرنالت یا پدر قطعه این میگشتم خیلی یک سگچه هم تاریچی من نمیدونم سگو چی کارش میکردن آوزن بیلا پدری یک زینوکاری خدوزاده های نگاه کننده برادر عزیز این انسان همین دختر که میبینینش این دختر دیتا یک سال پیش قطیمت دعوا کرده بود از حسابی که این همین خیلی بود این چندین سر مرد بچه ها را خورده گیه چندین مرد بچه ها را پسته و کرده گیه فهمیدیم برادر عزیز چندین مرد بچه ها را پسته و کرده گیه همون چقدر بدم خیلی خیلی برا بعد همین خیلی کار برا همین تشید یک سه چور برادر در آمدن خیلی همین خیلی گفته مایل خیلی توکل شما به خدای طلوع نه من در کانسر رفتم ده یعنی که نگاه کننده برادر عزیز این پدرنالت این الله مهربون نگاه که الله مهربون صبر که میگه بنده ما میگه ما هرچی که باشه ما بته میگه ایشونش میتونم تو میبینیش و در حیات کیه در حیات پلیدی حرامزاده آقی پدر زینوکاری یک زینوکاری حرام بود است این برام بچه توجی که اینا نگاه کنه قد بو بشرمیش نگاه که به خود کورتکش بدل کرده این خدمه نمیدونید این قدر جوبکچه پوشیده گه ترسچه پوشیده گه نیم قدم با دوره با جوش فخر میکنه ما حیرانم من نمیدونم با جوش فخر میکنه بچه خودی من نوارش کردم برادرای عزیز ورای عیبت که از پشتی همین چی قدر بچه اومد از زنگ زدن و گرجت کردن دیتا یک سال پیش بود الله عالم خطا نکنم هم خیلی بود مرا زنگ زده بودن او گرجتم کردن که ای تا حتی از ترمه مرا زنگم زده بودن از پشتی نمی خیلی از پشتی نمی اینه ببینین شوخه اینه امروز توجی که خچه پستاوید که استیم خیلی است الحمدلله میگم من میتیس کم نمیچیم این همین خچه توجی گرفته معرفی میکرد یعنی که برادر عزیز ما الحمدلله چمپیونای داریم الحمدلله ما فوتبالیستای ما تمام ما شخصیت های داریم که تاجیکستان را در کیم کجاها معرفی کرده سن هم خیلی هست برادر عزیز در کیم کجاها معرفی کردن این خیلی
زود حرامون میخل پدر لعنتا اینم خیلی حرام زده ها کپتر کمی آبروی مدت وای میکنه دا دستوید میکنه دا الله لعنت کنه الله خور زلیل کنه بدبخته این بدبخت بیامونیمش یک حرام یک پناه طلب میکنم به سوی خداوند اینو ما نمیدونم اینو چه خیل انسان هستن اینو ما نمیدونم اینو چه خیل شخصیت هستن در حیات چه خیل شخصیت هستن ما نمیدونم الله خور زلیل کنه یورا اینا بچه که توجی که برده ملیسو را فایرود کرده کورچه هم زده استانی تاکیستان ما گفتم که نمو شما مرا تماشا میکنین ما ولی شما مرا تماشا میکنین با میبینینم از پشتی به ها دمو گامو بدل با گفتی خچون زوران زنگ میزنن با حماس میکنن بس انت از ترمد رو مبدن بعد یک سه چهار برادر دیگه در اومدن گفتن تو مورا بفهمون از پشتی کی گپ زسته بعد ما فهمیدیم شما گفتن که گوش که الله صغیره دستای نیاخه صغیره با عقل صغیره که و سلوجید که اگه قدر قیمتی خودش میدونه که او میدونه که در کجا گپ زنه و از پشتی کی گپ زنه اینو که برادرای هستن الحمدلله در ترما از پشتی کی رفته گیان از پشتی توجیک رفته شیشته گیان توجیک در یجو کیدت که گیان یا که یگون توجیک زده گیان بننگ رفته زدگیش یگون شیشته گیان رفته ترماشون کردن بننگ بناموش هم از در ترما اودامی پس هم هسته نه که جیگیتوش هم در اوجام هستن برای هم قدر اولی پس ای ویدیو بو زنگ زنی سر میشه من میخواهم که همین گپ زنم ده من میخواهم در رو تون گپ زنم بگم که بیناموسایی که از پشتی نمی میخستین از پشتی نمی بدن امو خیل شخصیت هایی که امو خیل برادرهایی که بدن که طرفی ما میدر اومدن خیلی گپ میزدن طرفی او میرفتن دم بیامو عموده بو اخیبو بو گپ میزدن تا تاری تو خیلی بورا موتیواسیون میدادن نه که الحمدلله که بو بد ورمی ایش بد که هم خیلی در پراموی فیلم تا قریب 1000 آدم در همونجا بنام یک برادر دیگه بود چون در تیک توک بود یک برادر دیگه در تیک توک بود هم خیلی با ایکی بیوما یا بوبوی لنگری خیلی اگر الحمدلله مرد بچه باید جوش بدونه که جوی او گرفت برو وردش گفت گوش که من در 100 سال گفت را قبول ندارم برادر بوبوی لنگری برای مرا گفت اکای گفت یعنی که الحمدلله که با جوی در اصلا الحمدلله حرمت احترام میکنن نه که من به خاطر گفتم که اینا نگاه کنین که همین بدبخت ما هموز چغوتا میگفتیم که این پدنالد خیلی پسترف چیکاریم خیلی بچه‌ها یا شاید خیلی مرد بچه‌ها رو میبرن چیز میکنن برادرها نگاه کنین دای بچه‌ها بچه شما نمیترسین قطعا میرین یک سبحان الله یا خوخز میکنین یا چیز میکنین یک کسل همی با قپاتون یک کسل شین یک سبحان الله اینا حرام اینا ماهشته ده تسی تعلیش میکنن ماهشته شما بخدا بترسین با اولش از الله بترسین دیگه‌مش از این بخدا قسم میگم بترسین که ای بچه یک کسل میشه که دیگه فایدت نمیکنه برادر عزیز بچه الحمدلله پر ما خوارکای مسلمان داریم اپای مسلمان داریم الحمدلله در حسرت شو زورم بخدا قسم و بگی راست مرد بچه که هستین بگیرنشون ایوی که قطعی اوش گپ زدن گپ میزنن فنشون میکنن فریبشون میکنن پریجدی چیم زنگ گرفتم بگو که من مرد بچه هم اول با الله بگو که پروردگار من همون قدر قوتی دارم که من همی را نایکنم زنی کنم با پروردگار با نو صدنه پروردگار که چیز که جورا بگیرش اگم چی نداره نفقهش البته نگاه بینش که خوب یگم چیز نداره الحمدلله بسیارن نیخیل دخترکو بسیارن یکی نیخیل پلیده و نیخیل فسیق فساد حرام زاده خطی نرین برادرای عزیز همه عکسایی که همه وقت ما برای شما قرآن تحفه میکردیم جای نماز عیدونا میدادیم اینا با همه عکس‌ها ما برای شما شروع میکنیم بسم الله اینا چگونه که میبینید برادرای عزیز در این عکس ما یک جای نماز کاژنی میداره که کرمانی جای نماز کاژنی اینا любое время در любой جا میتونی هویش کنید در جیبک تو بگیرینش اینا بسم الله
یک آب زمزم اورجینال تازه، یک تسبیح سنگی، یک صابون سیاه‌دانه دوبایسکی و همچنین یک دوخی دوبایسکی که تا 3 روز بوش در لباس میمونه، یک تسبیح الکترونی با فوتلیرش و همچنین این زبنای پسته از چوب مسواک و همچنین چوب مسواک با فوتلیرش. چگونه که میبینید قرآنم با فوتلیره، یعنی که محکمه که این بسم الله الرحمن الرحیم چگونه که میبینید ورق زرد داره، حرفای سیاه، چشم نمیزنه. اینا برادرای عزیز، این قرآن برای شما تحفه. این جای نماز عیدونه همه چیزا رو شما میتونید با نرخ 3700 روبل خریداری کنید. میتونید بیاین ای آفیس همه چیزا رو گرفته رفتن بگیرید. آدرس ها در روی اکران میشن. سلام علیکم و رحمت الله و برکاته. بگیر نشینه بچه تاجیک گل، نه من نمیدونم عاقبت او بچه داود رون اگه چی میشه گرفتم بودنش، خودش فریادش کرده با خودش ملیسا فریاد کرده. عوضم بالله من در کل نیست استوری همی که من استوری همی را که بدونم برای چی همی را فریاد کردم، برای چیز نه. هرچند که فریادش کردم اگر کسی باش معقولت نیست ای در میگی ببرورش میگی ببرورش برا میگی کجا تو ملیسا فریاد میکنی ملیسا دم چیزش میکنی. برای این پدنالت از وقت شم خیلی پدنالت بود، این از وقت شم خیلی پدنالت بود. ای بچه زینوکو رحم داره نداره، رحم نداره. این هر روزی دتایی ستایی پیشش بیایه این دیگه این رحمی چی داره این بدبختی حرام. الله خور زلیلش کنه. اینا دیدی ها التما را تماشا میکنی، دیدی امروز خدا چی خیل زده همون چی گفت من میگفتم که تیا پاستاف چی که تو میدونی چی ویدیوها داده سیما هستن، چی چیزایی داده سیما هستن. هرچند که اون نامردو را نمیدونم بردی سیرشون کردی چی کارشون کردی که ماده نه پارت افتادن نه که ماده با دیگر کسو پارت افتادن. فکرت نغز میدونی مرد بچه‌ای که او ما دویدم من اکاجونه ما اکاتیته ما کاوقای بعدم با خستی ویدیوشون کردی کو هم میدونی همین رو همش خیلی میدونیم. نه که مردکیشون من مو هم تماشا کردن مرا میدونن که مردکیشون من ندیدم، مردکیشون ندیدم. کاری که نکردن نه که ما با بد مرد بچه یوفشید که تمام ثبت تمام چیزی تا ما در گرفت پارت افتاد که این ده حیات نمیخلی حرام پستاف چیکار یک نرکمندی تو میدونید یا نرکمندی قسم به الله برادر عزیز این نرکمنده یا نرکمندی پسلید و می چیه شما بختم فهم یا نرکمند این میزنه دیگه پروا نداره بر رفت. هم برادر عزیز احتیاط کنید شما کجا بچه های بوز بالا بچه های الحمدلله بچه های بنانگ بناموس از پشتی نمیخیلی و گپ میزنین. سبحان الله من نمیدونم من بفهم شما از پشتی یک دخترک که دختری خوب دختری با حجاب دختری نغز باشه دختری خدا ترس باشه من گپ نیست تو زنگ میزنن میگن که عروسی ما نمیدونم عروس شو خد در تایپوی 100 نفر گشته استید. برام که برادر عزیز خدا نگهبانتون باشه در امان الله باشین. الله اینا اوار توغرش کرد الله مهربان اینا برآورد گفت که ما کیم در حیات اینا خطا گفته زینکار خوگ مانند. الله خور زلیل کنه خدا نگهبان تو باشه برادر عزیز. باور کنین خواهر عزیز از الله بترسین روز قیامت نزدیک است. این خیلی را نه پشتشون بگیرین نه موتیواسیون بتین. بسیاریا اصلا میبروین با مانند یک دب اخلاق حرام دیگه ده کنتی دیگه هم هستن. من نمیدونم بیگلای ده میگردن جای ده میگردن. من تاو نمیخرم همسونو باور کنین من در روی میکنم همونجا ده میگردن با همونجا من هرگب برگب میگن مانندی نمو کنتی های مخانه سواری آخه. سبحان الله و همیان براس خچون و دم دارن براس خچون با فند دارن براس خچون پشتیوان دارن براس که اینو از خدا بخبر هستن. اینو وحشه از ترس الله بخبر هستن. برای الله مهربان هدایت کنه که لایق هدایت نباشن خداوند خور و ذلیل کنه. الله اکبر پروردگار این ویروس را نیست نابود کنه. الله اکبر خدا نگهبان تو باشه. عزیز چه خیلی کلیده سن در دست ما تلفن نگاه کنیم برادر جون در بعضن هم مغازنو میدروی مقصد یعنی که
нархи ҳами чанд қадар қимата метавонед ки аз бародармон харидорӣ кунед. дар магазин мо бародарез ҳама намуд телефонҳо ҳастанд. Телефонҳои нав пачка 1 сол гарантия дорад. Ай телефон буҷет сар кардагӣ то последни 15 Pro Max дар магазини мо ҳастад. Бемалол рақамҳои экрамдагида муроҷиат кардан то мумкин. Агар ки ай магазини мо любой телефон ки ҳаминҷа ки омади хариде ана инҷа як дистакта медозӣ дар дуруни и приз мондаги бародар азиз бренди магазин. И я подарками бура худо хоҳад дар насиби чизе бошад. И мегири қади подаркаш телефона мегири мерай. Доставка ба ҳама шаҳрҳои Россия ва Тоҷикистон дорем. Россия ба почта Россия равон мекунем, Тоҷикистон бошад тавассути самолёт равон мекунем, дар байни 1 рӯз то 3 рӯза мерасад. Худо нигоҳбон ту. Он пришел сюда. Я ему сказала, что иди по своим дорогам. Я не хочу ничего иметь с тобой. И он со мной угрожает, и мне угрожает ножом прям. Вот там нож. Если хотите, там есть отпечаток пальца даже, все. Вот это накинь, все. Прям сейчас уберите его. Что там доказать? Или что-то будет. Почему ничего не было? Или Потому что она слишком много была. У меня все есть. У меня есть. Потише оба. Документы есть? Нет, ничего. Девушка, сядьте, пожалуйста. У вас У меня документы есть? У меня так нет вообще. Вы кто вообще Так, друг я другу приходите? для того, чтобы приехать, чтобы в Екатеринбурге тебе... А вы друг другу кто Да. приходите? Все есть. Вы парень и девушка или как? А что? Вы пара или кто друг другу? Вы друг другу кто? Пара. Давно знакомы? Нет, Сколько? недавно. Сколько? Где-то почти неделю. Как он здесь у вас оказался? Он с Москвы приехал сюда. А кто позвал? Я Саша позвала. Да. Я позвала. Потому что ты угрожал мне Чем? Чем? с ножем. Вот там нож стоит. Отпечаток пальца тоже там стоит. Все, вот. Цель У меня убила. Цель Если что-то делаешь, я тебя прям убью. Мне вообще похуй. Тихо, не материтесь. Я ему... Он так сказал мне. Потому что он Вы мне... какой нации? Я таджичка. Я метиска. Я выросла в Так ладно, это Таджикистане. не суть. Молодые люди, квартира чья? Кто Моя. снимает? Я. Снимаете? Да, А я договор снимаю есть? все. Номер телефона можно хозяина квартиры? Договор есть у вас снимать? Да, у меня все договор есть, но не здесь. А где? Почему? Но потому что я 5 лет здесь живу. Вы здесь Соседи живете? знают. Нет, Где они вы мои гостях? племянники. Сейчас все собирайтесь, одевайтесь, в отдел поедем, все вместе дружно, там будете разбираться. У вас это тоже молодой человек касается, вы тоже собирайтесь. Вы раз гости, тоже молодые люди, собирайтесь, Девушки тоже одевайтесь и покидайте данное помещение. Вас тоже самое касается, сами проедемся. Да. Отдел все Одевайтесь, одевайтесь, одевайтесь. У нас Всё? не так много времени, ребят, давайте собирайтесь дружно. Да не, нормально все. На, заберите паспорт. И резину. А у вас, девушка, есть документы? Да, есть патент сзади. Вы кто? Вы Что что? врешь? Вот, Что Меня врешь, не Саид? надо. Почему прикрываешь, а меня Я не нет, да? прикрываю. Ну, тоже документы с Ладно, собой возьмите, пожалуйста, да? хорошо. Да. Всех. Всех возьмем. Всех возьмем с собой. У них тоже нет. У этой девушки тоже нет. Смотрите, молодые У люди. пацана есть. Сейчас потише можно? Сейчас всех касается. Меня послушайте, молодые люди. Сейчас все вчетвером поедем в отдел полиции. Там будем разбираться. А мне тогда багаж с собой забрать. Да? Возьми свой багаж. Есть документ аренды? У меня все есть. Сейчас хозяйка квартиры отправляет вам. Можно телефон хозяйки? Да, Ешан. В один Продиктуйте. дома. В один дома. Нет. Короче, хрен, наверное. Оставь кады. Прям сейчас буду экспертизу даже сдавать. Вы когда приехали? Одевайся. Прописку делали? Да. А где ваша прописка? А? Где ваша прописка, девушка? Жанна, участковый будет разбираться. Жанна, забей, не надо, пусть нормально оденутся. Вот это вот сейчас тормозишь что. Вы если одеться хотите, туда можете пройти, если при нас не снялся. Бери свой чемодан. Возьми. Чемодан пока здесь останется Нет, у нас в пусть- машине. У нас в пусть машине сам мест убирает. нету. Истерику не выводи сюда. Вот позвал, Буду молчи, истерику это делать. дальше их работа. Что ты им дальше вот указываешь, Буду что это истерику делать? делать. Кто делает? У него вещи там, его ждет.
Ne?